وکھری ڳالھ کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل سبسکرائب کیجیے اور بیل آئیکن پریس کیجیے تاکہ آپ ہماری تمام آنے والی ویڈیو سے باخبر رہ سکیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ بھراوو، میں ہک چھوٹا جیہاں یوٹیوب کریئیٹر ہاں۔ ہک صحافی ہووݨ دے ناطے معاشرے دے وچ تھیوݨ والے اہم واقعات یا تھوڑا ٻہوں انٹرٹینمنٹ تساں تک پہنچاوݨ دی کوشش کرینداں۔ میݙی اے نیت ہوندی ہے تمام ویڈیوز وچ کہ پازیٹیو معاشرے دے مثبت پہلو جیڑھے ہن او تہاݙے سامݨے رکھاں۔ تساں میݙے پورے چینل کوں وزٹ کرو، کہیں ویڈیو دے وچ میں اڄ تک کہیں شخصیت کوں ڈسکس نہیں کیتا۔ او کتنی، بعض بندے مشہور یوٹیوبرز دے پچھوں لڳ پوندن، انہاں دے اتے ویڈیوز بݨیندن، صرف فیم حاصل کرݨ واسطے۔ الحمدللہ میں ہتھ چا کے آکھ سڳداں میں ایسی کوئی کوشش نہیں کیتی۔ اچھا، میں سب کنوں پہلے شکریہ ادا کرݨ چاہساں شہزاد عرف ویلا منڈا دا، کیونکہ میں ہک سرائیکی ہاں اور او میݙے کلچر کوں، میݙے معاشرتی روایات کوں، میݙی مٹھی زبان کوں 6-7 لکھ لوگیں تک پہنچیندا پئے۔ او 6-7 لکھ لوگ ہن جیڑھے اوندے سبسکرائبر، او صرف پاکستان وچ نہیں، او دنیا دے تقریباً ہر ملک وچ اونکوں ݙیہدن۔ تے میں سمجھداں کہ میݙا کلچر، میݙی زبان پہنچیندے، او بندہ ایں واسطے لائق تحسین ہے۔ ݙوجھی ڳالھ اے، مگر اوندے نال افسوس کرݨے کہ اوندے گھر دے وچ کوئی ݙو راتیں پہلے چوری دی واردات تھئی ہے اور اوندا ہک 13 پرو میکس فون، جیندی قیمت تقریباً 3 لکھ کنے اباؤ ہے، ٻئے سیمسنگ دے کوئی چار فون ٹوٹل، مطلب اوندے بقول کہ 7 ہک لکھ دا نقصان تھئے۔ میں دعا کرینداں کہ رمضان مبارک دے پاک مہینے دے صدقے اونکوں اوندیاں چیزاں با امن مل ونڄن۔ اچھا، ہݨ میں اے آکھݨ اچ حق بجانب ہاں کہ شہزاد صاحب، تساں اے اپݨی چوری آپ کروائی ہے۔ تساں ناراض تھی ویسو کہ میں اپݨی چوری کون کرویندے؟ قبلہ گزارش ہے، تساں جیڑھے ویلے ولاگنگ کریندے ہو، گزشتہ کئی مہینے کنوں تہاݙا ولاگ اپݨے گھر دے ارد گرد گھمدے۔ کیا تساں امریکہ اچ رہندو، برطانیہ اچ رہندو، یا کم از کم پاکستان دے بحریہ ٹاؤن اچ رہندو کہ تساں مطلب اتنی آپ کوں سیف اور سیکیور سمجھی کھڑو؟ کائنا۔ اساں ہک ایسے علاقے دے وچ رہندوں جتھاں گلاس کولر دے نال رکھیا ہویا سنگل نال ٻدھا پیا ہوندے، جتھاں مسجد دیاں ٹوٹیاں تک لوگ کھول کے جیب وچ پا ویندن۔ جمعے دی نماز پڑھݨ ویندو، جتیاں چا گھندن مسیت وچوں۔ تساں اوں سوسائٹی دے وچ رہندو۔ اچھا، تساں جیڑھے ویلے لوگیں کوں ڈیلی بیسس دے اتے امپروومنٹ ݙکھیسو اپݨے گھر دی، تے it mean تساں خود مدعو کریندے پیو چور کوں کہ آ بابا ساݙے گھر چوری کر۔ ہݨ او تہاݙی ہک دیوار، تہاݙی دیوار کوں ہک سوراخ، تہاݙی دیوار نال ودھی ہوئی کوئی سلھ، اے اڳلا پاسا، پچھلا پاسا، اے سائیڈ، او سائیڈ، سب کجھ تساں آپ ݙکھلیندو انہاں کوں۔ ولا جیڑھے ویلے تساں آئی فون گھدے 13 پرو میکس، جیڑھا 3 لکھ کنے اباؤ پرائس ہے اوندی، اونکوں میں گھٹ نہیں ٻیٹھا آہدا، تساں ہک ہفتہ پورا پبلسٹی کیتی ہوندی، اے بابا اتنی مہنگا فون ہے، اے ایں ہے، اے اوں ہے، اے اتھاں ہے، او اتھاں ہے۔ ولا میں موبائل چارجنگ دے اتے کتھاں رکھ ݙینداں، میں ویڈیو اپلوڈ کرݨ واسطے اے بوسٹر دے نال فلانی جا دیوار تے رکھ ݙینداں۔ میݙا خیال ہے کہیں بندے کوں وی اوں گھر دے وچ انٹر تھیوݨ اور واردات کرݨ دے which help out تساں خود کیتے۔ کیا تساں اپݨے معاشرے the nature کوں کائنویں سمجھیندے؟ اچھا، اے جیڑھا ہے نا، فیم حاصل کرݨ واسطے لوگ ایہ کریندن، لیکن میں پراپرلی تہاکوں آئندہ ہیلپ آؤٹ کرݨ واسطے اے ویڈیو بݨیندا پیاں۔ مے بی تساں تک پہنچے، مے بی تساں تک نہ پہنچے۔ میں اکثر تہاݙی ویڈیوز وچ کمنٹ وی کریندا رہ وینداں، لیکن شاید تہاکوں وقت کائنی ہوندا کہ تساں ہر بندے کوں ریپلائی کر سڳو، کوئی حرج نہیں۔ لیکن کائنڈلی ایں ڳالھ کنے سبق حاصل کر گھنو۔ تے میں ہݨ آکھساں کہ اے فیلڈ دے وچ آ ڳیو، تساں ہک فیم حاصل کر گھدے، تساں 6 لکھ کنے اباؤ لوگ تہاکوں ہݨ فالو کریندن، تہاکوں ݙیہدن۔ تساں ہݨ اپݨا میچور تھی ونڄو، تساں اپݨا لیول تھوڑا جہاں اپ کر ونڄو۔ ایسی ویڈیوز ملک عمیر کوں ٹھانڄن، تہاݙے چھوٹے بھرا کوں، یا او اٹھ دا جیڑھا محبتی ہے ملک رضوان صاحب، اوں کوں ٹھانڄن۔ تساں تھوڑا جہاں نکل آؤ ایں چیز کنے، تساں آپ کوں او کر ونڄو۔ تے تہاݙا نواں گھر ہووے، تہاݙا پراݨا گھر ہووے، ہک ہک چنڈ تساں لوکیں کوں ݙکھالی کھڑو۔ تساں آپ ݙسیندو اساݙے گھر اے چیز ہے، اساݙے گھر اے چیز اتھ لاتھی ہے، اساں فلانی چیز اتھاں رکھی پیوں، اور پوری لوکیشن تساں لوکیں نال شیئر کریندو۔ اینکوں شہزاد صاحب پرائیویسی آکھیا ویندے، جیڑھی تساں وائلیٹ تساں خود کریندو۔ افسوس کرݨ دی ضرورت کائنی۔ میں دعا گو ہاں کہ رمضان المبارک دے صدقے اللہ تعالیٰ تہاݙیاں اے چیزاں جلد تہاکوں ݙے ݙیوے۔ تے جے او گھن گھدا ہووے، ٻیا وی گھن گھنسو۔ چور اے جیڑھا، او جیڑھا ہے ایویں تݨ پݨ تے ودا رہسی۔ اور میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ انہیں چوری کرݨ والے خبیثیں کوں بے نقاب کرے اور آئندہ تہاکوں امان ݙیوے۔ میکوں قوی امید ہے کہ تساں میݙی ویڈیو کنے کوئی چھوٹا جیہاں لیسن گھن گھدا، کوئی مطلب تہاݙی سمجھ آ ڳئی ہے ڳالھ، تاں میں توقع کریساں کہ تہاݙی ویڈیوز وچ کوئی نہ کوئی چینج محسوس کریساں۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ Thank you very much. اللہ حافظ۔